ڇو ماريو منهنجي تون دوست کي؟ مون کي هاڻي توکان نفرت آ، نفرت آ. نه ته ان جي سيني تي لت رکي ڪري پنهنجو سڱ نه وٺي اچانس ها. قادر، سڱ جي بدلي جيڪو به چوندين توکي پئسا ڏيندو پنهل. سڱ جي بدري سڱ باقي چٽيون ٻٽيون ڇاجيون. تون ڀلي وڏيري کان ميار لاء، مان پنهنجي ڀيڻ جو سڱ توکي ڪو نه ڏيندم. منهنجي اڱڻ تي اچ مٺڙا، مان گلن جي ڪيان ورکا. منهنجي اڱڻ تي اچ مٺڙا، مان گلن جي ڪيان ورکا. اها اسان جي وڏن جي غلطي هئي، جنهن جي سزا اڄ تائين اسان لوڙيون ٿا. اهو مسئلو قادر ۽ پنهل جو آ، تون وچ ۾ نه ڳالهاء. ڇا تون مون سان ملڪيت جي ڪري شادي ڪئي آ؟ سئوٽ، اسان جاهل سادا سڌا پر دلين جا سچا هوندا. مان مري ويندس پر توسان شادي ڪڏهن ڪونه ڪندس. ڏک اهو آهي، آهي، ڏک اهو آهي. رسي سڄڻ ويو، مزو ڪونه رهيو. ڪنهن جي نظر لڳي آهي. ڏک اهو آهي، آهي، ڏک اهو آهي. ڌاڙا ۽ لٽ مار ڦرون ڪرڻيون آهن، تڏهن وڃي توهان وڏا ماڻهو ٿيندؤ. جيئن اسان جو هر طرف نالو هجي. جي آ ته جهان آ، نه ته مٺل موت جو نانء آ. جاني، جيڪو ڊڄي ته اهو پنهنجي گهر هلي. مان هن جي هڪ هڪ زخم جو حساب وٺندس. Lala Sikandar Khan video studio Shikarpur.